Salam alaikum le bnat, j'espère que vous allez bien. Aliyom kandirkom un petit coucou, chargem. Bغيت نهضركم على الفورماسيون اللي كندير ان شاء الله ا ديستانس ان سي ا بي استيتيك كوزميتيك بارفيومري اللي مهم راكم عارفين كاين بزاف ديال لي زيكول اللي كيديروا دي فورماسيون ا ديستانس انا هذه اللي كندير دايرين اون بلاتفورم سو انترنيت اون لين كاينين اللي كيصيفطوا الكتوبه للدار وكل شيء والقضيه كتكون شويه صعيبه مع الكتوبه راكم عارفين ولكن هادو انا اختاريتهم حيت دايرين اون بلاتفورم وفيها لي كور فيها لي فيديو ديال براتيك وفيها لي كويز وفيها الناس دي بروف اللي كيتبعوا داكشي اللي كنديروا وكتكون عندنا اون موديل يعني اون في صاحبتك ولا اختك ولا اللي كتبراتيكي فيها كاع دوك لي كور اللي كتقراي وكتحط التصاور ولا الفيديو في البلاتفورم ولا بروف كتشوف داكشي الخدمه ديالك وكتعطيك الراي ديالها وتصحح لك داكشي اللي ماشي هو هذاك كل وحده مهم كيكون عندها كوتش وكنتصلوا به فاش كنحتاجوا ولا عندنا دي ديفيكولتي ولا شي حاجه فور مومون سا سباس الحمد لله مزيان وزعما اللي نبغي نقول للناس اللي يبغيو يعرفوا الراي ديالي زعما في هذا لي فورماسيون ا ديستانس خاص الانسان يكون اورغانيزي يعني يقدر اورغانيزي راسو بوحدو حيت راكم عارفين يعني غير في الدار وتيليبر وما عندكش يعني وقت مثلا ولا ان امبلوا دي طون ولا شي حاجه اللي تتبعو وتقول عندي لي كور من هاد الساعه لهاد الساعه لا يعني كتورغانيزي راسك نتايا يعني الا ما درتيش الوقت راسك يعني تبروغرامي راسك مزيان وتقول غادي نبدا المراجعه في هذا الوقت ونسالي في هذا الوقت وكل نهار تعطي وقيت ما غاديش تقدر وما غاديش ما غتكونيش زعما واجده للامتحان داكشي علاش كيستيون دورغانيزاسيون صافي وصافي هادشي اللي كاين سي فري كو فاش كتكون عندك المدرسه تمشي لها ولا فورماسيون كديريها زعما دون ان سونتر دو فورماسيون ولا شي حاجه كتكون يعني فاش كتمشي راكي غاده ضروري خصك تحترمي الوقت وخصك ضروري تقراي وداكشي ولكن هذه في الدار يعني كيف ما قلت لك الا هملتي صافي كيمشي لك كل شيء يعني الا قلتي عييت ولا عكزتي ولا شي حاجه صافي كتضيعي الوقت وكما قلت لك ما كتكونيش واجده للامتحان هاد لا فورماسيون هادي ما فيهاش يعني وقت محدود هي عامين ماكسيموم يعني الا ما قريتيش ولا ما جبتيهش مثلا هاد السي ا بي في العام الاول تقدري تعاود تقراي وتجيبيه في العام الثاني صافي ولا ما جبتيهش في العام الثاني ديك الساعه سي مور واللي هو انتريسون انا على حسب ما قالوا لي فاش اتصلت وفاش خديت معلومات وقبل لانسكريبسيون اللي انتريسون هو يعني مهم هي بالفلوس بيان سور وكيديروا فاسيليتي دو بايمون العام الثاني الا دوزتي هاد سي ا بي وما جبتيهش تيردوا لك فلوسك يعني ما كتضيعيش في الفلوس بعدا الا ما جبتيهش في العام الثاني ولا ما يعني فوالا ما قدرتيش وهذا كيردوا لك الفلوس ديالك هذا الفيديو صراحه كنديرو من بعد حيت انا درت لكم ديجا فيديو مع صاحبتي اللي توصلت بلا ماليت حيت هاد لا فورماسيون هادي كتحتاج ماتيريال سكي نورمال اما كتكوموندي واحد لا ماليت ديال الماتيريال اللي عندهم في السيت وكيوريوكم كيفاش تكوموندوا هذاك الشيء اللي كدير ب 2000 يورو نورمالمون ولكن حنا اللي كنديروا هاد لا فورماسيون عندنا موان 75% دونك سا نو روفيان ا 500 يورو 500 يورو اولا 5000 درهم ديك لا ماليت سوا كنكومونديوها في السيت اولا كان عندنا 40% في لا مارك بيغي سيج ونمشيو ديريكتومون ان ماغازان اللي فيه بيغي سيج وكناخذوا داكشي بالديتاي ونخلصوا 40% دو موان المهم فوالا هادشي اللي كاين دابا غادي نخليكم تشوفوا الفيديو حيت صاحبتي كوموندات ديك لا ماليت وتوصلت بها ومهم حليناها قدامكم ومعكم باش شفنا اشنو فيها باش تعطوني رايكم وتقولوا لي واش الفو الثمن ديالها ولا لا نخليكم تشوفوا الفيديو يلا سلام غنشوفوا كلشي انصام les serviettes là-bas. Alors déjà la mallette, bon, entre parenthèses, moi je l'appelle une valise. Alors, on a des serviettes blanches. On a dit qu'on a plusieurs tailles de serviettes. Ouais, on a deux serviettes, on a des choses là. La cuillère à la vie. La cuillère à la cuillère. وهادو سي دي غون نورمالمون غيكونوا جوج صغار ديجا اي دو غون و كوطا كبيره سا سي ان غون وي ان غون وي ا بور زعما باش تفرشيه
Allez, troisième serviette. Alors ça c'est quoi? C'est des pinceaux. Des pinceaux. Là. Voilà. Vous avez le hammam? Oh non, le hammam. C'est pour les masques, donc. Masque, gommage. C'est un petit maquillage pour savoir. C'est un petit peu. Il y a plusieurs pinceaux. Ça va, les pinceaux de base, là, on a une chute. Les crayons. L'autre, voilà. Regarde, on peut la voir. Un taille crayon. Ouais. Une jarre, ça va, voilà. Ou un dos à clam. Ou un dos à clam, j'ai le fond, ma salle, vous voyez. J'ai le fond. Ouais, j'ai le fond. Le gris, j'ai le lénine. Oui, quelques références via les crayons. Ou la marque, c'est PBI. La marque net, c'est PBI. Il y a le site via le monde, donc c'est le chef. Pour les mains, on va faire rien que tu trempes les mains. Pour les ongles, vraiment, oui. Oui, oui, le bol là, pour la manucure. Une boîte, je m'en fais les pinceaux et les crayons. Les fossiles, à la colle. Après, qu'on a l'oracle, les prix ou... هذا راه نشوفوهم توت الاور ما بعد غادي ندير لكم كالكول لا ما نترا على حسب ما قالوا هما كومبليت غادي يكون عندنا كاع داكشي اللي غادي نحتاجوه في الاكزام وكاع لي باز يعني ما نحتاجوش ناخذ داكشي اون ديتاي شنو هادي سي اون تي بيبونج ما عرفتش ديالاش ان كوسان مانيكور هادي لا سيرفيت كوسان مانيكور انفيتي La serviette que tu as que tu essuies les mains. Ah bon? Ben oui, sinon la serviette. T'en as deux. Marat, quand je l'ai tenue. Franchement, ça pour 500 euros. Ça vaut pas le coup. Ouais, tu vois, ça, j'ai presque fini. À part. Le mot est sourire, elle chiche là ou un gars, le gommage, le masque et. Les crèmes. Il y en a. Ah oui, c'est vrai. Exfoliant, graines. المهم هنا كاين غوماج ماسك كاع داكشي اللي نحتاجو في الاكزام واللي نحتاجو بوغ اون كليونت ولا ميم يعني لينا حنايا فوالا كيس كي غوماج ماسك تو كاينين هادو البونجات هادو بوغ نيتواي الفيزاج باش يعني كتفزقوهم باش نمسحو ماسك ولا غوماج وشنو هادشي سا سي لي لي زامبول اسورتي سيروم ويلو à queue, éclat du temps. Hado, c'est des soins. Ou elle qui dit la ch. Ah, il connaît dit le louge. C'est des soins, mais il faut savoir qu'il fait que tu t'aimes les hommes. Il y a une personne à chauffer. D'abord, mais elle est courte, Hado. Oui. Déjà fini, Robada. Hado, le bandage, Hado. La cliente. Pour maquiller ou là. Pour faire des masques là, des chats. Et là, qu'est-ce qu'on a à faire? Une crème. Ah, donc il y a une lotion désinfectant, voilà, les formes. Les formes, le mohim dit une autre crème, 125 ml. Il y a une mais ça va. Fais-moi une bête, Je vais faire des grands formats. Ou tu peux trouver une autre crème pratique. Des jeux qu'on a des coupelles les sauf une sauf un produit parce que pour moi dire mais c'est le masque que je suis là il y a gommage alors ça c'est quoi cool. Ah vernis ça c'est du vernis c'est des vernis mais gâte moi même qui mange les vernis ça marche c'est mes permanents ah bon ouais. Donc, Hadou, d'abord, c'est des vernis à l'île. Soins des anglais. Ah, c'est des soins alors. Des soins, Hadou. Tu veux voir? C'est un truc de mannequin. Tu vois? Je n'ai dit la base. C'est quoi ça? C'est gel
Top coat, là. C'est un jet. Non, non. Un jour. Émollient. Il y a l'air que des soins. Ouais, vernis à ongles, là, d'un vernis à ongles. Une oil car, huile fortifiante. Je tire à l'huile fortifiante pour masser les cuticules ou d'acchi. Ouais. C'est que des soins. Les trois, c'est des vernis. Là, deux, c'est des soins. Ah, d'accord. Moi, j'aime les bases. Tu vois, elle est différente. Les bases d'y aller, c'est marrant, mais les qui n'ont pas de la mallette. Pour débuter esthéticienne. Hado rouge à lèvres, c'est sûr. Hado rouge à lèvres aussi. Le maquillage professionnel. Oui. Oui, bah, sachant que Aoussani a le maquillage cool, le professionnel. Tu vois. Pour, c'est poudre. Minéral poudre. Ah. C'est les fards à paupières, je pense. C'est des fards à paupières. Elle est là. Bonjour. 9, ouais. Zouina, faire les couleurs Zouinin. Ouais, c'est la marque. Zouinin. La marque. Hein? C'est quoi Gauche. D'abord qu'elle est française, elle sera claire. Ah, on est loin, il y a fait un peu de temps. Fort. Fort. Attends. Il est là. Non. Ah bon? Alors. Arzi, vous voulez une haute safe? Fafin. Violet. Fnioulin. J'aime bien. Je vous dis que. Mais que tu as. C'est bon. C'est bizarre. Ma fille a cherché la haute d'or. Alors, quoi d'autre? C'est pour les sourcils, non? Alors, créateur, attends. Créateur, fabricant. D'abord, on a aussi mais on a créé les amis cours Camlin. Donc, qui est chouette, le maquillage professionnel. Donc, c'est dire qu'on une base, non? Que dire qu'avant le make-up, avant le fard à paupières. Ça, c'est ou c'est du bruit. Ben oui, c'est des paillettes les quatre rajoutées hommes le fort, mesdames. Paillettes blancs. Que d'idées hommes le fort le maquillage. C'est des paillettes très fines, ça va. Ou hado, comme à refaire, je n'ai pas hado. Hado, je liquide ou la poudre. Dermographique. Créateur, ah oui. Fabricant aussi, mais ma refaire. Fabricant. Hado, que tu sais, bébé, hommes chez hage. Ça c'est pour les ongles. Ça c'est des ongles. Quel est la spatule? Pour pousser les cuticules. عندك امسي باكي اون بوا كاين لي نيم بارد وهاد لي فوزون فوالا دي فوزون لي ديزاين اش نقول لك ماشي كابسول ما عطيتش لي كابسول هادو دي فوزون
ولكن لي كابسول ما عرفتش تيب اونلي هادي لا كول هادي لا كول اي لي زوتر سي دي زونغ هادو سي دي زونغ دي فوز هادو كريت ويشيات بحال هكا تصقهم فوق غيكونوا زوينين هادو كيعجبني انا الكبار شحال ثلاثة المهم هادي ما دايرين فين بوس ما دايرين فين بلوز مادام لا بلوز لا بلوز واقيلا باش ديري لي بانسو وي انا كنت كنحسب لي وي فوالا فوالا اه راه بصح وكتعقد بهذا سين تخوس فوالا راه مكتوبه فيها هنا زوينه سي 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 اه ولكن كنت شوفي جلي زي ديجا في امازون كان سي سبليت ولكن راه كتخلي لا تخس هكذا تي هكذاك هي مديوره كتحزمي هذاك وصافي كديري ان صافي فوالا هي لا ماليت فيد نو اي هي صوصي ها هي فيش تكنيك شتي سمو فيش تكنيك جو كرو انا غادي يكون كلشي نو سي سي ها هو راه هو هما هادو هما هاد لي تشوف هادو يعني شتي هنايا هادشي كامل يعني شاك برودوي غتلقاي لاباج غتلقيهم يعني كاتبين عليه تيشرحوها هما لي سيروم لي زومبول اللي ما عرفناش قبيله شتي كاع لي ديتاي كونسي ديتيليزاسيون شتي هادي اون بونس ديال الطفار لي كتليسي لا فاساد زعما ديال الطفار داكشي فيها بليزيوغ فيها الرقيق والغليظ المهم اون بونس زوينه كنتمك وهادو شنو هما ماسك ديال اش بور لو فيزاج هذا ماسك كريم هذا لو ماسك تيغو ماسك كريم وهذاك زعما ماسك تيغو كنت شفت هذه بحال دارتو فوالا الي بون المهم هادشي اللي كان في لاماليت ديال 540 المهم حنا مازال ما قريناش ومازال ما شفناش مزيان باش نعرفوا واش صابو فريمون لو كو ولا لا مي اون تو كار اصلا هادشي غالي واخا كاع تبغيو تشري يعني واخا كاع نبداو نشريوه بالديتاي غادي تبقى مع غادي تبقى غالي يعني بحال شحال اللهم كتجي لا ماليت كومبليت هكا فيها كلشي لي سيغ لا سيغ اللي هي يعني خصنا نكومونديوها ابار لا سيغ راه قالوها لا ماشين لا سيغ مع لا سيغ سي ابار مهم باش خليناها معكم حتى نتوما تشوفوا معنا تكون عندكم فكره الناس كاينين حتى دي تروس عاد شفناهم عاد كاين جوج ديال لي تروس المهم ها كاينه هاد لا بوشيت ديال لي بانسو وكاينين جوج ديال لي تروس حليها سلامتك حيت الصراحه كاين بزاف ديال التواجه صغيورين وبليجي لي كوز فوالا شفتي حيت هاد لا ماليت اللي سماوها هما ان ماليت ما فيهاش الجياب دونك صافا كاينين لي كوز يعمرو ويتحطو فيها ديريكتومون غادي ديري فيها كلشي عادي نقريها خاويه هادو هنايا كاين ويل ايبيلاتوار وكاين ديسولفون دوك القرايات ديال الصان ديال السكيسوار ها كلشي غادي